مستونگ میں گزشتہ کئی دنوں سے موسم بہار کی جاری حالیہ بارشوں سے زمینداروں کے چہرے خوشی سے کھل اٹھے۔ بارشوں سے خشک سالی کا خاتمہ بھی ممکن ہوگا۔ عرصے سے یہاں پہ جو بارش کا سلسلہ تھا تو وہ رک ہی گیا تھا، مگر الحمدللہ اس دفعہ جو ہے بارش کا جو سلسلہ ہے وہ جاری ساری ہے اور بالکل ماشاءاللہ بہت ہی اچھی بارشیں ہو رہی ہے، جس سے جو خشکاوے کے جو زمینیں تھے وہ جو ہے ماشاءاللہ اس دفعہ جو ہے کافی وسیع پیمانے پر کاشت کے قابل ہو چکے ہیں۔ تو کافی اچھے ہی اس دفعہ جو ہے رزلٹ ہمیں انشاءاللہ یہاں پہ ملے گا۔ کرے خشک سالی سمجھ دا کرے ننا علاقہ غان ختم مسنے، داڑان کرے زمیندار ءِ کرے بھاز فائدہ مریک، فصل آک جوان مریرہ، اخس کہ خشکاوہ دسینے اوتا فصل آک جوان مریرہ۔ دا دیر ئنا سطح کرے شیف ہناسس، داڑان بھلو فرق اس تمک، دیر بڑزا بریک، درخت آک کرے بھاز خوشگوار، بھاز جوان جو مریرہ، دا واری بیماریک تا کار ختم مریرہ۔ ننا زمینداری حساب اٹ پھران کرے درخت آک بھاز صاف ستھرا مسنو، بیماریک تا ختم مسنو۔ الحمدللہ بھائی، نن پائے ویل کرینک، گنج مسنے پھر اسل شکر۔ ننا انگور کرے بغیر دیر ئنا ملا ایس تہ دا دعا کرے، پائے ویل کرینک، ہندا پھر تہ نن شکر ادا کینہ کہ اللہ ننے ہندا پھر تہ انت کرے۔ ایہن بتوس دا زمیندار اینو پگہ پھر ہم بغیر ہچو گڑاس مف۔ دیک فرق کرینو بھاز، اسل مخلوق تینا پیپا تے کشنگ اسل ہندن ماشاءاللہ فرق کرینو۔ پھر ہم بغیر دیک امر فرق کپسے۔ اینو تو اللہ نا امید ءِ او گنج مریک۔ خشکاوہ ساہ دسینو، خولم مخلوق دسینے، ریزہ دسینے، پین ہندا گڑا مڑا دسینو، اوکان جوان مریرہ۔ خشک سالی کے خاتمے کے ساتھ بارشوں سے زیر زمین پانی کا سطح بھی بلند ہوگا، جس سے اس بار زراعت بہتر اور کسان خوشحال ہوگا۔ رپورٹ فیض درانی، وش نیوز، مستونگ۔